تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 622. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک، منصور صارمی و اصغر فرهمند قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 622 تک‌نوازان.